تہاکوں پتہ نا ہݨ کݨک وہاوݨ دا سیزن آ ڳئے۔ ہر بندہ کݨک وہیندا پئے تے کوئی وہائی کھڑے۔ ݙیہدے پئے میرے چاچے دی زمین ہے، انہاں کݨک وہا گھدے۔ اساں سݙوائی ہے گݙی، گݙی آ ڳئی ہے، روٹر مرینی ودی ہے ایݙے ݙیکھو۔ اے ساری زمین اچ روٹر مرینی ودی ہے گݙی۔ تے ایں واسطے کیونکہ اگر ہووے نا کلہ ول پوندے نا ہک داݨہ بیج دا، یعنی کہ 1 مݨ سٹݨا پوندے کلے اچ۔ اے وگھا، وگھے کنوں 5 مرلے گھٹ، ایݙے 20 کلو سٹیسن۔ ایݙوں اے بیج یعنی کہ داݨے آئے پئن، داݨے آئے پئن، داݨے بیج آلے۔ ہݨ انہیں وچ سٹینے پئے زمین اچ۔ اے 20 کلو داݨے ہن، کیونکہ اے نا وگھا زمین دا ایݙے 20 کلو پورے تھیسن۔ اگر ہووے نا کلہ ول ایݙے مݨ داݨے دا سٹو ہا۔ اُݙے ݙیکھو سامݨے گݙی چلدی پئی ہے۔ روٹر مرینی ودی ہے گݙی، ہݨ سامݨے گݙی چلدی ودی ہے، ایݙوں ابو میرا بیج ودا سٹینے۔ ٹائم نہیں بھائی، دور بدلو گا، کیونکہ ساݙے سٹرگل بارے یا تاں کݨک وہینے پئے۔ اے للی والا ٻال آیا کھڑے، کچو کچو کچو۔ اور طارق جمیل آ ڳئے، محبوب آ ڳئے، طارق جمیل بھائی، طارق جمیل۔ جی، جی۔ موبائل دا رزلٹ کالا ہے، طارق جمیل ہی کالا ہے۔ صحیح، صحیح ڳالھ، ہک نمبر ڳالھ بھائی جان۔ فی الحال یار گݙی روٹر مرینی ودی ہے۔ A few moments later. یار کیویں کہ تہاکوں پتہ ہے، پہلے اساں ݙینہہ دے زمین اچ ایݙے ݙیکھو ہل مروائن، رات کوں اندھارا تھی ڳئے، کافی تہاکوں کجھ نظر نہ آندی ہوسی شاید۔ ݙینہہ دا ہل نہیں بلکہ روٹا ویٹر مروائے، زمین وہائی ہے، یعنی کہ کݨک بیجی ہے۔ ہݨ یار 2، 3 گھنٹے میں ستا، سمݨ توں بعد ہݨ اٹھا، رات تھی ڳئی، ہݨ ول سمݨ the time تھی ڳئے۔ کیڑھا ٻیا ولاگ ہے، او سویرے کمپلیٹ کریسوں۔ ہݨ آلے کیڑھا بݨدا پئے نا، اے آلے بݨے 2 توں 3 منٹ دا۔ اے سویرے ولاگ کمپلیٹ کریسوں، ول انشاءاللہ یوٹیوب تے اپلوڈ کریسوں۔ ہݨ ملسوں سویرے، تب تک کے لیے اللہ حافظ۔ ہݨ ملسوں سویرے، بائے۔ السلام علیکم، welcome to back. یار صبح صبح the time ہے، بھرا تہاݙا اٹھی ڳیا، آ چکے مکئی اچ۔ کیونکہ تہاکوں پتہ ہے ڳائے ہوندے کیتے گھاہ وغیرہ ہے کہ نہ سکے، گھاہ وغیرہ کٹ۔ اے چاچے میرے ماما یار دی مکئی ہے۔ صبح صبح the time ہے، سویر نال آ ڳیا مکئی کپݨ، فی الحال مکئی کپینے ودے۔ اتوں ہک ٻیا مسئلہ بݨ ڳیا، ہݨ تو کیا ݙساں، چلو چھوڑو پراں مسئلے کوں۔ مکئی وغیرہ کٹینے ودے آئی ݙیکھو۔ کیونکہ ابو میرا کما سڳدا نہیں، اوندا مونڈھے درد ہے۔ اے واسطے یعنی کہ گھاہ اونڈے بیجا کائنی، کݨک بیجی ہے، تاکہ گھر دے داݨے ہوون۔ ہݨ بس مکئی کپینے ودے، مکئی کپ کنوں ملدے ہیں تھوڑی دیر بعد۔ پھر مکئی کر کے وینے پئے واپسی، اور اڳوں میرا ابو چائی وینے مکئی، او نظر آندا پیا سی۔ او مکئی چا تے گھر وینا پئے۔ میں فی الحال پکی تے وینا پیا، ٹردا وینا گھر۔ حالت بکھ کنوں ٻہوں بری ہے، بکھ زور دی لڳی کھڑی ہے۔ باقی کنوں ڈیٹول، او سوری، ڈیٹیل ہوسی، او تہاکوں اڳلے ولاگ وچ ݙسینا۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ ہاں، کیویں کہ رات تک میں ݙکھا ڳیا بھئی اساں زمین یعنی کہ کݨک سٹ گھدی ہے۔ اے ساݙے والی زمین ݙیہدے پئے وے، کݨک بیجی پئی ہے۔ اگر انہاں ہوندا نا کلہ ول صحیح ہے۔ اے ہے وگھا، وگھے کنوں 5 مرلے گھٹ، وگھے کنوں 5 مرلے گھٹ۔ ہݨ ایہا وہا دے ڳاں کیتے گھاہ وغیرہ ہوندا کائنی، مکئی کرینے۔ اڄ دے ولاگ دا کرینے اتھائیں اینڈ۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳے تو جلدی جلدی کر کے میرا چینل کوں سبسکرائب۔ ہݨ ملسوں نویں ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ بکھ ٻہوں زور دی لڳی ہے یار، ݙسو کیا کراں۔ اے ڳالھ میکوں بھائی ݙسو، یا تساں نا کوئی میکوں ایسا ہسپتال ݙسو کتھے میرے ابو دا علاج مفت تھی سڳے، تاکہ میں اتھوں علاج کروا گھناں۔